نادر پا بلوچ راجی جوہدکار شہید کیپٹن ادہم نامہ مردماں چطور من تی بابتا ہو گشت ماں تی اندریں اکھرد وط زمین بچیں یاد بیت تراچے پدی جیڑگیں تی جاہ بے تو کہے بگیت ملوٹی توسی پنام پا بس زمین کار بکنت تی کشتگیں کشارد رچک علمہ رودن تو برکنا بلے گونڈے مدتا بلوچ نام کہے بگیت 14 سال دانتئی زمین گواں چیر مہر دوار پہ لکھ گا چھتو آیا کہ اک بیان بیت تو درسیے کتابیے تو ہیل دیو کے چیدگی تراچ رند ہوشک بوت چو بلوے ڈگارن دل شہید گل زمین تو ادہمیں او بے حبر